اوٻاوڙو ويجهو مچھی جي شڪار تي ويل پيرسن جو لاش هٿارو آهي پارسن واقعي کي اتفاقي قرار ڏئي ڇڏيو آهي خريب آباد پاڙي واسي پيرسن علي نواز ميراني گذريل ڏينهن مچھی جي شڪار تي ويو هو جنهن جو لاش دٻ شاخ بھر سان هٿ آيو اطلاع تي فوتي جي وارسن پهچي لاش کڻائي گھر آندو جتي وارسن ۾ روجراڙو مچي ويو پيرسن جي وارث آصف ميراني ميڊيا کي ٻڌايو ته گذريل ڏينهن سندس مامو علي نواز مچھی جي شڪار تي ويل هو جيڪو رات دير تائين گھر نه موٽيو گولا آباد کين پيرسن جو لاش مليو سندن کے حصہ کا بھی دشمنی نہ ہے نہ وری کین کہتے شک ہے۔